ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز كۆرۈرمەنلەر، ئېكرانىمىزغا خوش كەلدىڭلار. مەن گوللاندىيەدىكى ئىختىيارىي مۇخبىر پىدائىي. كۆرۈۋاتقىنىڭلار دولقۇن ئەيسا ئەپەندىنىڭ ھايات كەچمىشلىرى ۋە يۈرەك سۆزلىرى بايان قىلىنغان پروگراممىنىڭ ئىككىنچى قىسمى. بىز ئالدىنقى قىسمىدا دولقۇن ئەيسا ئەپەندىنىڭ كىشىلىك ھاياتىنىڭ باشلانغۇچ قىسمى بىلەن تونۇشۇپ چىققان ئىدۇق. پروگراممىمىزنىڭ بۇ قىسمىدا ئۇنىڭ ئۇنىۋېرسىتېتتىن نېمە ئۈچۈن ھەيدەلگەنلىكى، مەكتەپتىن كېيىنكى ھاياتى قانداق داۋام قىلغانلىقى، چەت ئەللەرگە چىقىپ كېتىشىگە نېمىلەرنىڭ سەۋەب بولغانلىقى توغرىسىدىكى مەزمۇنلار دىققىتىڭلاردا بولىدۇ. ياقتۇرۇپ كۆرگەيسىلەر. ئاڭلىمايمىز دېگەن بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بىز شۇ كېچىچە تەييارلىق قىلىپ، 6-ئاينىڭ 15-كۈنىسى، ئانىڭدىن كېيىن فىزىك فاكۇلتېتىنىڭ ئالدىدا ئەتىسى چوڭ بىر مىللىي كەمسىتىشكە نارازىلىق بىلدۈرۈش يىغىلىشى دەپ ئىسىم قويۇپ، بىر چوڭ يىغىلىش ئۆتكۈزىدىغان بولدۇق. كېچىچە ئۇخلىماي، شوئارلارنى، نېمىلەرنى، لوزۇنكىلارنى تەييارلاپ، ئەتىگەن سائەت 7-8دە تېخى، كېچە 3-4 سائەت ئۇخلاپ تۇرغان. ئىككىنچى ئېكىپ ياتاقتا. چۈنكى سەككىز بالا بىر ياتاقتا ياتىمىز ئەمەسمۇ؟ ھە، ئىككى قەۋەت كارىۋات. مەكتەپنىڭ مۇدىرى ئىبراھىم خالىق دەيدىغان مۇئاۋىن مۇدىر بارتتى. ئاندىن كېيىن ئىتتىپاق كومىتېتىنىڭ مۇدىرى بارتتى، ئېلى دەيدىغان. ئۇلار ئاپتونوم رايونغا سۆھبەتكە بارىمىز. مەن دېدىم، نېمە ئىشقا بارىمىز؟ سىز مۇنداق ھۆكۈمەتنىڭ رەھبەرلىرىنى كۆرۈشىدىغان قىلىپ ئەۋەتىپتىكەنسىز. ئەۋەتكەن، ئەمما يالغۇز مەن بارالمايمەن ئۇنىڭغا. چۈنكى بەش ئالىي مەكتەپتىن 13 ئوقۇغۇچى رەھبەرلىرى يەتتە چاڭۋى دەيتتى، ئۇلار دائىمىي كۆرۈنىدۇ. شۇلارنى كۆرۈشىمىز. يا بۈگۈن پەقەت بېرىپ شۇ سۆھبەتنىڭ كۈن تەرتىپىنى بەلگىلەپ كېلىدىكەنسىلەر. بەك ئىلگىرى. نەچچە ۋاقىت ئۇنىماي، ئەتىگىنسى ئۇ نامايىشنىڭ تەييارلىقىنى قىلغاندىن كېيىن، غوغاپ، ئانىڭدىن كېيىن چاقىرغان گەپ بۇلار. بولمىسا بىر يېرىم ئايمۇ ساقلىدۇق ئۇنىڭغا. شۇنىڭ بىلەن ئانىڭدىن كېيىن، تامام، ئاندا دېگەندىن كېيىن باردۇق. بارساق، ئۇ ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ بىناسى ئەمدى. مۇنداق ھەيۋەت بىناغا تۇنجى قېتىم كىرىشىمىز. تېخى 20 ياشقا كىرمىگەن. خۇددى خىتاينىڭ كىنولىرىدا ھېلىقى پادىشاھنىڭ ئەمرى، پالان يەرگە توۋلاپ ئەكەلگىن دېسە، ھەممە ئادەم كېلىپ ھەيران قالغانچىلىك بىر تۇيغۇ. ھە، توغرا، شۇنداق. خوش، ھە. شۇنى كىردۇق، كىرىپ چىقساق، ھەيۋەت بىنا، بىنانىڭ ئىچىدە بىنا، يوغان بىر زال، ھەيۋەت. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۈچ ئادەم ئولتۇرۇپتىكەن. بىرى ئاپتونوم رايونلۇق بىر مائارىپ كومىتېتى دەيدۇ، مائارىپ نازارىتىنىڭ نازىرى. بىر خىتاي، ئىسمى نېمىتى، جاڭ ياڭمىتى بىر نېمىتى. خوش. ھە، ئانىڭدىن كېيىن يەنە ئىككى ئۇيغۇر ئادەم بارتتى. تونۇمايتتىم مەن. بىردەمدىن كېيىن بىز مەكتەپنىڭ مۇدىرى، مەن، ئاندىن كېيىن بىزنىڭ ئۇيۇشمىنىڭكى يەنە بىر كادىر بالا بارتتى، ئەركىن دەپ. غۇلجا مائارىپ تەكشۈرۈش كومىتېتىغا مەسئۇل بولغان بالا. ئوقۇغۇچىلاردىن ئىككىمىز. ئولتۇردۇق، ئولتۇرساق بىردەمدىن كېيىن جانابىل. خوش. مائارىپقا مەسئۇل ئەمەسمۇ؟ جانابىل قازاق. ئۇ ئانىڭدىن كېيىن كىرىپ، كىرىپ، دولقۇن ئەيسا دېگەن سەن بولامسەن دېدى. مەن بولىمەن دېسەم، ھە. مۇشۇنداق بىزگە ئىلتىماس سۇنۇپتىكەنسىلەر، پەن مەدەنىيەت ئۇيۇشمىسى نامىدىن. ئۇنىڭ تولۇق ئىسمى ستۇدېنتلار پەن مەدەنىيەت ئۇيۇشمىسى ئەمدى. خوش. ئىكەنسىلەر شۇ ئۇيۇشمىدا كۆرۈش، بىز 13 تۈرلۈك بىر تەلەپ قويغان ئەمدى. مۇشۇ مەسىلىنى كۆرۈش ئۈچۈن چاقىردۇق. دېگەندىن كېيىن ياق دېدۇق. بىز سىزگە بەش ئالىي مەكتەپتىن 13 ئوقۇغۇچى ۋەكىلى، يەتتە چاڭۋى دائىمىي كومىتېتىنىڭ ئادەملىرى بىلەن كۆرۈشىمىز دېدۇق. بۇ سۆھبەتنى بىز قىلالمايمىز بۈگۈن. دېسەك، سەن پەن مەدەنىيەت ئۇيۇشمىسىنىڭ رەئىسىمۇ دېدى. مەن رەئىس. ماڭىمۇ تەكلىپ پەن مەدەنىيەت جەمئىيىتىدىن كەلدى دەيدۇ. باشقا دائىمىي كومىتېتنىڭ يەتتە دانە ئۇ چاڭۋى ئەمدى خىتايچە دائىمىي كومىتېت ئەزاسى بۇلار بۈگۈن ھەممىسى ھەممە يەردە خىزمەت. ماڭا بۈگۈن تولۇق ھوقۇق بەردى. مەن بۈگۈن تولۇق ھوقۇق شۇلارنىڭ ۋەكىلى. سەن بۈگۈن پەن مەدەنىيەت ئۇيۇشمىسىنىڭ رەئىسى. سەن ئۇلارنىڭ ۋەكىلى. ۋەكىلى. ئەگەر بۈگۈن كۆرۈشمەيمىز دېسەڭ، بىز كۆرۈشىمىز دېدۇق، ئۇ گۇناھ سەندە بولىدۇ. سەن رەت قىلغان بولساڭ ئۇنى دەيتتى. شۇنىڭ بىلەن ئانىڭدىن كېيىن قانداق قىلىمىز دەپ، تامام كۆرۈشەيلى. پاراڭلاشتۇق. قىلساق ئاندىن كېيىن ئۇ تونۇشتۇرۇپ قىلىپ، بىرسى ئاپتونوم رايونلۇق مالىيە نازارىتىنىڭ نازىرى ئىكەن، بىرسى ئاپتونوم رايونلۇق پىلان كومىتېتىنىڭ مۇدىرى ئىكەن، بىرسى مائارىپ نازارىتىنىڭ نازىرى، جانابى ئۆزى، ئانىڭدىن كېيىن سېكرېتارى بار، بىزنىڭ يەردە شىنجاڭ داشۆنىڭ مۇئاۋىن مۇدىرى بار. بۇ يەردە مەن بار، بىزنىڭ مەن بار. ئوكەي. بىرىنچى ماددا ئىككى. بۇ جىق مۇشۇ غۇلجا مائارىپ مەسىلىسى توغرۇلۇق ئەمدى 4-5 سائەتتەك شۇ توغرۇلۇق قاتتىق تالاش-تارتىش بولدى بۇ يەردە. دەسلەپتە بىزگە قاتتىق قوللۇق بىلەن ھېلىقى داق قىلىمەن دېدى. ئەمدى بىزمۇ ئانىڭكى قاتتىق تۇردۇق. چۈنكى دەلىل-ئىسپات. دەلىل-ئىسپات بار. مۇھىمى، شىنجاڭ داشۆ فىزىك فاكۇلتېتىنىڭ نەچچە مىڭ ئوقۇغۇچى يىغىلىپ، بۇ نېمىنى باشلىۋەتتى. ھە، يىغىلىش باشلىنىپ بولدى. ھە، ئۇلار باشلىنىپ بولغان گەپ. ئۇنداق بولغاچقا، بىزگە قاتتىق نېمىنىمۇ قىلالمىغىلىغانچە ئۇلار. ھە. دەسلەپ تۇرۇپ باقتى، ئانىڭدىن كېيىن قاپاپ دېدى، ئەمدى توغرا، بىز بۇ ھېلىقى سىلىنىڭكى ھېلىقى سېلىشتۇرما مۇنداق قىلغىنىڭ توغرا ئەمەس. چۈنكى خەنزۇلار كېيىن چىققان. شۇ مائارىپ ئاساسى كېيىن باشلانغان. شۇنىڭغا ئۇلارنىڭ مەكتەپلىرى يېڭى. ئەمما ئۇيغۇر، قازاقلارنىڭكى مائارىپ ئاساسى بۇرۇن بار. شۇنىڭ ئۈچۈن مەن، بىز دېدۇق، ئۇنداق بولسا دېدۇق، خەنزۇلار بۇ يەرگە چىققىلى 50-يىلنىڭ ياق چىققان. بۇ 50-يىل سېلىنغان مەكتەپلەر ئەمەس. بىز ھازىر 85، 86، 85تىن 88گىچە 3 يىلنىڭ ئىچىدە قانچىلىك خەنزۇ مەكتىپى سېلىندى ۋە ياكى رېمونت قىلىندى؟ قانچىلىك ئۇيغۇر مەكتىپى، قازاق مەكتىپى ۋەيران بولدى ۋە رېمونت قىلىندى؟ ئۇ ھەقتە قوللىرىمىز نېمە بارچۇ؟ دەلىل بار، ھۆججەتلەر بار. مۇشۇنى سېلىشتۇرايلى. 85تىن 88گىچە مانچە دانە خىتاي مەكتىپى رېمونت قىلىنىپتۇ، قار ئابسېلىپ قىلىنغان، يېڭىدىن سېلىنىپتۇ. 85 يوق ئۇيغۇرلارنىڭ، قازاقلارنىڭ. دېسەك، ئۇنىڭغىچە ھېلىقى نېمىنىڭكى، پىلان كومىتېتىنىڭ مۇدىرى باركەن، توختىئەلى دەيدىغان ئېگىز بىر ئادەمكەن، بەك ئەسكى بىر ئۆيكەن. سىلەر ناھايىتى ھاكاۋۇرلاپ كەتتىڭلار مۇشۇ كۈندە ياشلار. مەنمۇ شىنجاڭدا ئاشۇ يەردە ئوقۇغان. ئۇنداق ھازىرقى ئاشۇ قىزىل بىنادىن باشقا ئۇنداق بىر بىنا يوقتى. پىڭپاڭ ئۆيلەتتى، يا ئۆيلەر يامغۇر ئېقىپ كېتەتتى. بىز يەردە ئولتۇراتتۇق، ئۈستەل يوقتى. ئاشۇ خاشوللار بىلەن توساپ ئوقۇيتتۇق. ھازىر شارائىتىڭ ھازىر دېگەندىكىن، ھە، ئاشۇنداق، ھە. دېگەندىكىن دېدۇق، سىز ئۆتمۈش بىلەن سېلىشتۇرامسىز، كېلەچەك بىلەن؟ 60-يىل دۇنيانىڭ ۋەزىيىتى نەتى؟ بۇ يەنە ۋەزىيىتى نەتى؟ ھە. سىز ۋارقىرىشىپ كەتتۇق بىراز. ئاندىن كېيىن جاناب، توختاڭلار، توختاڭلار دەپ. يەنى ھەقىقەت ئالدىدا گەرچە ئۇلار كۈچلۈك بولسىمۇ، يېڭەلمىدى يەنى. يېڭەلمىدى، يېڭەلمىدى. نەتىجە نېمە بولدى؟ يەنى ئاخىرىدا شۇنىڭ بىلەن ئەڭ ئاخىرىدا سۆزلىشىپ، دېدى، بىز پۇلنى ما يەرگە بېرىپ، بەزىدە باشقا يەرگە ئىشلىتىدىغان ئىشلارمۇ بولدى يەرلىكتە. بىز غۇلجا مائارىپقا 9 مىليون پۇل ئاجراتتۇق دېدىچۇ. قېنى ئۇنداق بولسا پۇل دېدۇق. نەگە كەتتى ئۇ پۇل؟ خوش، نېمە سۈرۈشتە سىز بەرگەن پۇلنى سۈرۈشتە قىلمامسىلەر دېسەك، ما يەرگە دېدۇق، ئۇنىڭ سۈرۈشتە قىلماي، ئۇنداق بولسا دەپ دەرھال سېكرېتارغا جانابى تەلىمات بەردى. سەن دەرھال ھازىر، يوق، دەرھال ھازىر ئىلى ئوبلاستلىق مائارىپ ئىدارىسى، پىلان كومىتېتى، مالىيە ئىدارىسىغا دەرھال تېلېگرامما ئەۋەت، 3 كۈننىڭ ئىچىدە شۇنىڭ باشلىقى مۇشۇ ئۈرۈمچىگە كېلىدۇ دېدى. كېلىدۇ. ئۇلار كەلگەندىن كېيىن، يەنە 3 كۈندىن كېيىن سېنىمۇ چاقىرىمىز، مۇشۇ يەردە ئولتۇرۇپ، 3 يىلنىڭ ئىچىدە غۇلجا مائارىپىغا قانچە پۇل بېرىلدى، بۇ پۇل نەگە ئىشلىتىلدى، بىزگە ھېساب بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز بۇنىڭ قالغان نەرسىسىنى. چۈنكى ھېلىقى بىزگە بېسىم قىلغاندىن كېيىن باشقا مەسىلىگە ئۆتەيلى دەيدۇ. ياق، ياق دېدۇق، بىز قايىل بولمىدۇق دەيمىز. ئۇستىغا يا چىڭ تۇتۇۋالدۇق. ھە، قايىل بولمىدۇق ئۇنىڭغا. سەن قانداق سەن قايىل بولىسەن دەيدۇ. يا قاراڭ، سىزنىڭ قولىڭىزدا مالىيە نازارىتىنىڭ نازىرى باركەن، مائارىپ نازارىتىنىڭ نازىرى باركەن، پىلان كومىتېتىنىڭ مۇدىرى باركەن. پۇلنى بېرىمىز، ئاجراتتۇق مانچە پۇل دەيسىز. بىز ھازىر شىنجاڭ شۇگە بېرىپ يىغىلىۋاتقان بالىلارغا جانابى شۇجى بىلەن سۆزلەشكەنتۇق. مانچە پۇل ئاجراتتى، بېرىدىغان بولدى دەيمىز. ياكى بولمىسا پۇل بەرمەيدىغان بولدى. بۇنى نېمە قىلساڭ قىلغىن دەيدۇ. ئاشۇ نېمە دېسىڭىز شۇنى كۆتۈرۈپ ئاپىرىمىز دېدى. ئۇ بالا دېگەن ھاياجان بولغاندىكىن ئۇنداق دېيەلمەيدىغان گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاخىرىدا تەلىماتنى بەردى. 3 كۈندىن كېيىن سەن بىلەن ئولتۇرۇپ، بۇ يەردە سۆزلىشىمىز بولۇڭ، ھە، بولىدۇ. ئاندىن كېيىن باشقا مەسىلىلەرگە، ئاشۇ ھېلىقى ئۇيغۇرلارنى ئەرلىرىنى قۇل قىلىمىز، ئاياللارنى پاھىشە قىلىمىز، ئاشۇ مەسىلىلەرگە پۈتۈن قىلىپ، ئىشقىلىپ 7 سائەتلىك بىر سۆھبەت بولدى يەرچۇ. يوق، خۇددى ھېلىقى زىددىيەتلىشىپ قالغان چاغدا پۈتۈن يىغا ئوتتۇرىغا چىققاندەك ھەممە نەرسە ئوتتۇرىغا تۆكۈلدى. تۆكۈلدى، تۆكۈلدى. دەپ، دەرھال تەلىمات بېرىمىز دەپ، شىنجاڭ داشۆنىڭ نېمىسىگە نېمە بەردى؟ ھاياتلىرىغا قاتتىق تەسىر قىلغانلىقلىرى ئۈچۈن بۇ مەسىلىگە بىراز كىرىپ كەتتۇق. پروگراممىنىڭ پىلان قىلغان بويىچە قىلساق، سىزنىڭمۇ ۋاقىت بىراز قىسقا، يېتىشەلمەيمىز. كۆرۈرمەنلىرىمىزمۇ يېرىم يولدا ئاپلا دەپ قالىدۇ. شۇڭا ۋاقتىمىزنى بىراز قىسماق لازىم بولدى، بىراز ئاتلاپ ئۆتكەن بولساق. بولىدۇ. شۇ شۇنداق قىلىپ، شۇ 80، ئۇ نامايىش بولدى ئەمدى. نامايىش قىلدۇق ئەڭ ئاخىرىدا. گېپى، ئانىڭدىن كېيىن شۇ كېچىدىن باشلاپ بىزنى ئانىڭدىن كېيىن مىرزا قاماق دەمدۇق. شۇ خاتالاشتۇق. 4 ئايغا يېقىن ئانىڭدىن كېيىن تەكشۈرۈپ تەقىق، ئانىڭدىن كېيىن شۇ 88-يىل 9-ئاينىڭ 27-كۈنى پۈتۈن ئاشۇ ئالىي مەكتەپلەر بويىچە چوڭ بىزنى پىپەن داخۇي دەمدۇ خىتايچە، ھېلىقى نېمە قىلىدىغان، قارىلايدىغان بىر يىغىن ئېچىپ، بىز شىنجاڭ داشۆدىن ئىككى ئوقۇغۇچىنى، مېنى ۋە ۋارىس دەپ، بىزنىڭ ئۇيۇشما باشلىقى، ئىككىمىز مەكتەپتىن ھەيدىدى، قالغانلارغا ئوخشىمايدىغان جازا چارىلىرىنى قوللىنىپ، قىلىپ، شۇنىڭ بىلەن قولىمىزغا تېپىپ مەكتەپتىن چىقىرىۋەتتى. شۇنىڭ بىلەن مەكتەپ ھاياتىمىز ئاخىرلاشتى. ئاخىرلاشتى. چەت ئەلگە قانداق چىقىپ كەتتىلەر؟ نېمە سەۋەب؟ يا، ئۇنىڭدىن كېيىن ئاندىن مەن بىر ئىككى يىل تىجارەت قىلدۇق. ئاقسۇ، ئۈرۈمچى. شۇ جەرياندا يەنە خىتاي تەرىپىدىن كونترول قىلىنىدىغان، يا، ئەلۋەتتە. شۇنداق ئەھۋال بولامدۇ؟ ھەر قېتىم، يەنى بىر ۋەتەندە بىر ئىش بولسا، مەسىلەن، بارىن ئىنقىلابى بولغان چاغدا يەنە بىر قارا چېكىتلىك ئادەم بولدى. ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر ھەرىكىتىمىز گۇمانلىق بولىدۇ. ئەمما ھازىرقى ۋاقىتتا بولسىغۇ، ئەمدى ئاسمان زېمىن ئاپىرىپ سولاپ نېمە قىلىش، ئەمما زاتەن ئارقىمىز ھەر زامان كونترولدا. 20 يىل، 30 يىلنىڭ ئالدىدىكى بىر ۋەقە بولغان بولسىمۇ، ئاينى شەكىل، ئاينى يۆنتەمنى ھازىرغا قەدەر يەنە خىتاي ئوخشاش ئىشلىتىۋاتقانلىقىنى. يا، ئۇ ھازىر ئەمدى ئۇ ۋاقىتقا قارىغان چاغ سېلىشتۇرغىلى بولمايدۇ. ۋەزنى ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ، ۋەزنى ئوخشىمايدۇ، ئەلۋەتتە. خاراكتېرى ئوخشايدۇ. خاراكتېرى ئوخشايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاقسۇغا قايتىپ باردۇق. قايتىپ بېرىپ، بۇ تىجارەت مېنىڭ ھېلىقى كۆڭلۈمدە بۇ، ھېلىقى مەن بىر تىجارەتچى بولىمەنغۇ دەيدىغان كاللا ئۇنداق بىر نېمە بولمىغاندىن كېيىن، ئاقسۇغا بېرىپ، ئۇ ۋاقىت قەشقەردە تىل مەكتەپلىرى ئېچىلغان. ھېلىقى ئۈرۈمچىدە غوپۇرچولاق دېگەننىڭكى مەكتەپلىرى ئېچىلغان، غۇلجىدا مەكتەپلەر ئېچىلغان، ئاقسۇدا ئۇنداق بىر نېمە يوق. شۇ رەھمەتلىك ئۇستازىمىز ھاجى ياقۇپ ئۇستازنىڭ نېمىسى بىلەن، بالام، مۇشۇنداق بىر ھەرىكەت قىلىپ باققان بولسا دېگەندىن كېيىن ئاقسۇغا بېرىپ، شۇنىڭ بىلەن بىر تىل مەكتىپى ئاچىدىغان بولۇپ، ئۇ يەردە پېنسىيەگە چىققان ئوقۇتقۇچىلار بىلەن كۆرۈشۈپ، ھەقسىز قىلىپ بېرىدىغان قىلىپ تىل مەكتىپى، يا تىجارەتچىلەر بىلەن كۆرۈشۈپ، ئۇلارغا ياردەم قىلىدىغان بولۇپ، شۇنىڭ تەييارلىق خىزمەتلىرىنى قىلدۇق. ئۈرۈمچىگە بېرىپ ئوقۇتقۇچىلار كىتاب نېمىلەرنى قىلىپ، شۇنداق ھاياجان بىلەن بولىدىغاندىكى دەپ قىلساق، ئەڭ ئاخىرىدا ئۇنىمۇ تەستىقلىدى ئاقسۇ ھۆكۈمىتى. شەخسىي مەكتەپلەرنىڭ ئىقتىسادىدىن كېلىش مەنبەيىنى سۈرۈشتە قىلىۋاتىدۇ. مەن دېدىم، ماڭا قولۇمغا ھۆججەت بېرىڭلار. ھازىرقى ۋاقىتتا بولسا ماڭا ساڭا نېمە ھۆججەت دەيدىغان ئىش بولمىسا شۇ ۋاقتىدا. ماڭا ھۆججەت بېرىڭلار، نېمە ئۈچۈن تەستىقلىمىغان دېسەك، ماڭا قولۇمغا نېمە بەرگەن. شەخسىي مەكتەپلەرنىڭ ئىقتىسادىدىن كېلىش مەنبەيىنى سۈرۈشتە قىلىۋاتقانلىقىمىز ئۈچۈن ۋاقتىنچە قوشۇلمىدۇق. شۇنىڭ بىلەن ماڭا ناھايىتى ئېغىر كېلىپ، شۇ كېچىدە بىر ئۇيغۇر باشلىقى شۇ، مائارىپ ئىدارىسىنىڭ. مەنسەپ ھەققىدە غەزەل دەپ بىر غەزەل يېزىپ، مەن ئۆزى. شۇنىڭ بىلەن ئەتىگىز ئىشخانىسىنىڭ نېمىسىدىن كىرگۈزۈۋېتىپ. ئۆزىگىلا نەشر قىلدۇقمۇ؟ ھە، قىلىپ، ئۆزىگە نەشر قىلىپ، شۇنىڭ بىلەن ئاقسۇنى تاشلاپ، مەن شۇ چىقىپ كەتكەن ئانىڭدىن كېيىن. كېلىپ، ئانىڭدىن كېيىن ئۆزۈم ئاندىن، ئۆزۈم ئۈرۈمچىگە كەلدۇق. چەت ئەلگە تۇنجى قېتىم قاچان چىقتىلا؟ مەن 90-يىلى بېيجىڭغا كەتتىم، ئىنگلىزچە ئوقۇدۇق. ئۇ يەردە بىر ئىككى يىل ئاشخانا ئاچقان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئۇ جەرياندا يەنە پولات قادىرنىڭ ئۆلكە تارىخى دەيدىغان كىتابىنى مەخپىي بېسىپ، جىم تۇرغۇمىز كەلمىدىغۇ يەنە. كۆنگەن خوي دەڭلار. كۆنگەن خوي. قىلىپ، ئەڭ ئاخىرىدا ئانىڭدىن كېيىن قارىساق، ئۇ بېيجىڭنىڭ ساقچىلىرىمۇ، ئاپتونوم رايوننىڭ ساقچىلىرى نېمە قىلىپ، بىراز نېمە قىلغىلى تۇرغاندىن كېيىن، شۇ 94-يىلى ئاندىن ئۈرۈمچىدىكى، ئۈرۈمچىدە ھۆكۈمەتنىڭ ئىچىدە ئىشلەيدىغان ناھايىتى ياخشى ئىنسانلار بار. ئۇلار ئانىڭدىن كېيىن بەزى ئۇچۇرلارنى ئەۋەتىپتۇ، ئىمكان بولسا سەن بۇ يەردىن كەتسەڭ بولىدۇ دېگەندىن كېيىن، بىزنىڭ نوپۇسىمىز ئاقسۇدا، پاسپورت ماڭدۇرمايدۇ. ئەمما ئەمدى پۇل بولغاندىن كېيىن خىتايدا ئاشخانا ئاچتۇق، بىراز پۇلىمىزمۇ بار. ئاللا يولىمىزنى ئاسان قىلغان قىلىپ، شۇنىڭ بىلەن 94-يىل شۇ 5-ئايدا شۇ بېيجىڭدىن تۈركىيەگە ئۇچتۇق. ئۇ ۋاقتىدا ئايالىمىز ئېغىر ئاياق، بىرىنچى قىزىم 3 ئايلىق ۋاقىت. ماڭساق بولامۇ؟ ياق، ياق، ئايالىم قالغان، ئۇنىڭ نېمىسى يوق. ماڭايمۇ، ماڭمايمۇ؟ ئەڭ ئاخىرىدا شۇ قىلىپ تۈركىيەگە كەلدۇق. مەن تۈركىيەگە كېلىپ 5 ئايدىن كېيىن بىر قىزىمىز تۇغۇلدى. ئايالىم بېيجىڭدا ئىشلەيتتى مېنىڭكى. ھە، قىزىڭ تۇغۇلدى دېدى، ئاڭلىدۇق، ئىسىم قويۇڭ دېدى، ئاشۇنداق قىلدۇق. كېيىن مەن كېلىپ ئانىڭدىن كېيىن 2 يىلدىن كېيىن ئايالىم كەلدى. ئىستانبۇلدا نەچچە يىل تۇردۇڭ؟ مەن تۈركىيە، ئەنقەرە، ئىستانبۇل بولۇپ 2.5 يىل تۇردۇم. تۈركىيەگە كېلىپ، ئۇ يەردە قانداق بولۇپ گېرمانىيەگە كۆچۈپ كەپ قالدىڭ قانداق؟ مەن تۈركىيەگە كېلىپ، كەسپىمنى ماگىستىرلىق سىياسەت ئوقۇپ نېمە قىلدۇق. ئانىڭدىن كېيىن تۈركىيەدە بىر ھايات ناھايىتى زور ئىدى، قىيىن ئىدى. ھە. ئىككىنچىدىن، بىزنىڭ پاسپورت خىتاي پاسپورتى. قاچاق بىر پاسپورت. ئۇنىڭ ۋاقتى توشاي دېدى. بۇ يەردە ئىقامەت يوق. ئىقامەت، ئوقۇش ئىقامەت بولدى. ئەمما ۋەتەنداشلىققا ئىلتىماس قىلساق، رەت قىلدى مېنىڭكىنى. يەنى ئۇزۇن مۇددەت تۇرىدىغان بىر ئىستىقبال يوق. ئىستانبۇلدىكى 2 يىل ھايات دېگەن بىر سىياسىي پائالىيەت بىلەن مەشغۇل بولالايدىغان ھايات بولدىمۇ ياكى پەقەتلا ئىنسانلىق تۇرمۇش بىلەن؟ ياق، تۈركىيەگە كەلسەم، مەن بىر 50-60 دانە جەمئىيەت، ياق، بىزنىڭ نېمە باركەن، ئوقۇغۇچى بالىلار باركەن. بىزنىڭ ئاي بۇرۇندا شۇ يەردە بىللە ئوقۇغان، ئىلگىرى كېيىن ئوقۇغان. ئۇلار ئانىڭدىن كېيىن بىللە يىغىلدۇق قىلىپ، ئۇ يەردە شەرقىي تۈركىستان ئوقۇغۇچى ياشلار بىرلىكى دەيدىغان تەشكىلاتنى قۇردۇق. نەچچىنچى يىللار شۇ؟ 94-يىلى. 94 5-يىل، 94 9-ئايدا قۇردۇق بۇنى. مۇشۇ ئەركىن ئەكرەم، ھازىرقى ئەركىن ئەمەت، دىلشات ئەكەمدەك، ئۇنىڭ بىر قىسىملىرى ياۋروپاغا كۆچۈپ كەتتى. قىلىپ، شەرقىي تۈركىستان ئوقۇغۇچى ياشلار بىرلىكىنى قۇرۇپ، ئۇ ياقتا بىز نامايىشلار، تۇنجى قېتىم ئەنقەرەدە نامايىشنى بىز قىلغان شۇ ۋاقىتتا. مۇشۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستان ئىستىلاسىنىڭ 50-يىللىقى مۇناسىۋىتى بىلەنچۇ. ئۇنىڭدىن ئىلگىرى بولماپتىكەن. ئەنقەرەدە نامايىش بولماپتۇ. چۈنكى ئەنقەرەدە ئۇيغۇر يوق. بىز يەتتە-سەككىز ئوقۇغۇچى بارتۇق. تامام، چۈشەندىم. ئوقۇغۇچىلار يەتتە-سەككىز بايرىقىمىزنى ئېلىپ، ئاشۇ ئىككى كۈن 50دەك دۆلەتنىڭ ئەلچىخانىسىنىڭ ئالدىغا بېرىپ نامايىش قىلغان شۇ ۋاقىتتا. رۇخسەت ئېلىشنى بىلمەيمىز. كېتىۋەرگەن. خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا تۇنجى شۇ نامايىش بولغان، قىلغان. شۇنىڭ بىلەن ئانىڭدىن كېيىن ھەر خىل ھېلىقى سېمىنارلارنى، خەلقئارا يىغىنلارنى، مەسىلەن، مۇشۇ 85-يىل ئوقۇغۇچىلار نامايىشىنىڭ 10-يىللىقىنى بىز ئەنقەرەدە ئاتاتۈرك تىل قۇرۇمىنىڭ زالىدا ناھايىتى چوڭ، خېلى ھەيۋەتلىك شەكىلدە تۇنجى ھەشەر ئۆتكەزدۇق. يەنى شۇ ئاران قېچىپ چىققان ياكى ھاياتىمىزنى سىياسىي ۋە ئېكونومىيە جەھەتلەردىن قۇتۇلدۇرۇپ قېلىش مەقسىتى بىلەن چەت ئەلگە چىققان ۋە شۇ يەردە بىر قىسقا مۇددەت تۇرالىغان يەردىمۇ جىم تۇرمىدۇق. ئۆزىمىزنىڭ ئىچىدە بار شىركەت بىلەن. شۇ يەرگە چىققاندىن كېيىن دوستلىرىمىز بار، ئەمدى چەتكە چىقىشىمىزدىكى مەقسەتنىڭ ئۆزىمۇ، يەنى ئىچىمىزدە شۇنداق بىر ھېس، يېرىم قاپ قالغان ئىشنى ئۇ يەردە سىناپ باقتۇق ۋەتەندە. بولمىدى. ئەمدى سىرتقا چىققاندىن كېيىندىكى مەقسەتلىرىمىزنىڭ بىرسىمۇ شۇ. ئەگەر ئەمدى تامام جىم ياشاي دېسەك، بەلكى ياشىشىمىز مۇمكىن، بەلكى ياشىيالماسلىقىمىز مۇمكىن. خىتاي جىم قويماسلىقى مۇمكىن، بىلمەيمىز ئەمدى. شۇنداق قىلىپ، ئانىڭدىن كېيىن بۇ ياقتا ماگىستىرلىق ئوقۇشنى باشلىدۇق. گېرمانىيەگە كېتىش ئەھۋالى شۇنداق ئاسان بولغانمىدى شۇ چاغدا؟ ياق، گېرمانىيەگە كېتىش ئەھۋالى ئاسان بولمىدى، ئەلۋەتتە. چۈنكى ۋىزا ئېلىش كېرەك، ئايالىم كەلدى. بالا-چاقىلارنى كەلدۇقمۇ ئىستانبۇل نېمىگە؟ ياق، قىزىم قالدى. قىزىم ۋەتەندە قالغان. ئايالىم كەلدى. ياق، ياق، كېيىن مەن قىزىمنى 3.5 ياش گېرمانىيەگە كەلگەندىن كېيىن كۆردۈم. ئەمدى بۇ چەت ئەلدىكى ئىنسانلارنىڭكى دۆلەتتىن دۆلەت ئاتلاش، مەجبۇرىي ئاتلاش مەسىلىسى دەيمىزغۇ، ساياھەت باشقا گەپ. مەجبۇرىي ئاتلاپ قېلىش ھېكايىلىرى ھەقىقەتەن بەك ئەگرى-توقاي، بەك مۇرەككەپ بولىدۇ. ئاجايىپ، ھە، شۇنداق. بۇنىڭغا كىرمىكىمىز بىراز بىزگە شارائىت، ۋاقىت بەرمەيدۇ. شۇڭا بىراز ئاتلاپ ئۆتسەك، گېرمانىيەدىكى ھايات. گېرمانىيە ئەمدى غەرب دۇنياسىدىكى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ باشلانغان يېرى. بۇ 1990-يىللاردا سوۋېتلار ئىتتىپاقىنىڭ پارچىلىنىشىدىن كېيىن، مەيە تۇنجى شەرقىي تۈركىستان ياۋروپا بىرلىكى دەيدىغان تەشكىلات گېرمانىيە ئەركىن ئالپتېكىندىن كېيىن. چۈنكى ئۇلار، ئۇ باشقا ياۋروپانىڭ باشقا دۆلەتلىرىدە ئۇيغۇرلار يوققۇ ئۇ چاغدا. پەقەتلا ئۇيغۇر بار يەر گېرمانىيە، ميۇنخېن. ئۇ ئۇيغۇرلارمۇ ئازادلىق رادىيو ئىستانسىسىنىڭ ئامېرىكىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمىدە خىزمەت قىلىش ئۈچۈن كەلگەن تۆت-بەش ئائىلە. بۇ ساتتار بۇلبۇلى، پولات قادىرى، كېيىن ئۇنىڭدىن كېيىن ئەركىن ئالپتېكىن، كېيىن ئەنۋەرجان، كېيىن ئۆمەر قانات. ئانىڭدىن كېيىن ئۇلار ئۆزلىرىنىڭ ئىنىلىرىنى، تۇغقانلىرىنى ئانچە بىردىن ئىككىدىن ئەكەلگەن. مەسىلەن، ئەنۋەرجان، ئەسقەرجان ئەكەلگەن. مۇشۇنداق شەكىلدە قىلىپ بىر يەتتە-سەككىز ئۇيغۇر ئائىلىسى شەكىللىنىپ قالغان. بۇلار ئانىڭدىن كېيىن 1990-يىلى ئانىڭدىن كېيىن ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى دەيدىغان بىر تەشكىلاتنى ئاشۇ رادىيودا ئىشلىگەنلەر ئاساس قىلىپ قۇرۇپ، ئۇيغۇر داۋاسىنىڭ غەرب دۇنياسىدىكى تۇنجى ئۇلىنى شۇلار سالغان ئەمدى. بىز كەلسەك، بۇ ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى بار، پائالىيەت قىلىۋاتقان ئاكتىپ ئۆمەر قاناتلار بار، ئەسقەرجان بار، ئەنۋەرجان بار، ئەركىن ئالپتېكىنلارنىڭ رەھبەرلىكىدە قىلىۋاتقان. ئۇنىڭدىن كېيىن 90-يىلدا سوۋېتنىڭ چېگرىسىنىڭكى ھېلىقى ئۆرۈلۈپ، قازاقىستان، قىرغىزىستان مۇستەقىل بولغاندىن كېيىن بىزنىڭ ۋەتەنداشلىرىمىزمۇ تۇغقانلىرىنى يوقلاپ، تىجارەت بىلەن ئورتا ئاسىيا يولى ئېچىلدى ئەمەسمۇ؟ غەربىي تۈركىستان. ئۇلاردىن كېيىن بىر قىسىملىرى ئاستا-ئاستا ئانىڭكى غەرب دۆلەتلىرىگە، ياۋروپاغا كەلگەندىن كېيىن كېلىشتىن ئىلگىرى، چۈنكى بۇ ئۇيغۇر بار يەرگە، تەشكىلات بار يەرگە كېلىدىغان گەپ قىلىپ، شۇنىڭ ئۈچۈن بۇ گېرمانىيەنىڭ ميۇنخېننىڭ داۋانىڭ مەركىزى بولۇپ قېلىشىنىڭ سەۋەبىمۇ شۇ. كېيىن 96-يىلى بىز كەلدۇق. كېيىن ئۆمەر قاناتلار بىلەن گېرمانىيەدىكى، ئۇنىڭدىن كېيىن پەرھات ماھمۇت دەيمىز، شۇ دوستلىرىمىز ئاشۇ ياشايدۇ باركەن. شۇلار بىلەن ئانىڭدىن كېيىن بىز، چۈنكى 95-يىلى تۈركىيەدىكى ۋاقتىمىزدا تۇنجى قېتىم ئۇيغۇر ياشلىرىنىڭ خەلقئارالىق مەدەنىيەت ئۇچرىشىشى دەپ ئالمۇتادا ئۆتكەزدۇق 10-يىلى، 95 تۈركىيەدىن كېلىپ. بۇنى ھەر يىلى بىر دۆلەت ئۆتكۈزۈش قارار قىلىندى. ئىككىنچىسىنى قىرغىزىستاندا ئۆتكەزمەكچى بولدۇق. ئەمما ئۇنىڭغىچە 96-يىلى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قۇرۇلۇپ، ئورتا ئاسىيادا ئۇ نەرسىلەرنى قىلىش ئىمكانىيىتى قالمىغاندىن كېيىن، بىز شۇنىڭ بىلەن بۇنى گېرمانىيەدە ئۆتكۈزەيلى دەپ، گېرمانىيەدە ئۆتكەزدۇق ۋە بۇ دۇنيا ئۇيغۇر ياشلىرى مەدەنىيەت كۈنلىرىنى ئانىڭدىن كېيىن قارار ئېلىپ، دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى دەپ، 96-يىلى 11-ئايدا دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى قۇرۇلدى. كېيىن ئانىڭدىن كېيىن 99-يىلى مىللىي قۇرۇلتاي. چۈنكى 1992-يىلى ئىستانبۇلدا مىللىي قۇرۇلتاي قۇرۇلۇپتىكەن، ئەمما ئىجرائاتى بولمىغان. كېيىن ئانىڭدىن كېيىن 99-يىلى بۇ مىللىي قۇرۇلتاينىڭ ئىككىنچىسى، ئانىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيى، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى، شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون ئۇچۇر مەركىزىنىڭ ساھىبخانلىقىدا 99-يىلى 11-ئايدا، 10-ئايدا گېرمانىيەدە بۇ شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى قۇرۇلدى. ئەخمەت ئىگەمبەردىلەر كەلدى، ھاجى ياقۇپلار كەلدى، چوڭ ئۇستازلارنىڭ ھەممىسى كەلدى. دېمەك، شۇ ۋاقىتنىڭ ميۇنخېندىن ئىككى چوڭ سىياسىي مەركەزنىڭ نېمىسى ئەشەدە بولۇپ قالدى ميۇنخېندا. بىرسى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى، بىرسى دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيى. بىرسى 96 قۇرۇلدى، بىرسى 99. ھەم ئىككى مەركەز بولغان ۋاقىتتا بەزى رىقابەت بولىدىغان گەپ. ھەر خىل شەكىلدە ئەڭ ئاخىرىدا ئانىڭدىن كېيىن داۋانىڭ ئېھتىياجى نۇقتىئىنەزىرىدىن بۇ ئىككى مەركەزنى بىرلەشتۈرۈپ، بىر تەشكىلات قىلىش زۆرۈركەن دېگەندىن كېيىن، قارار قىلغاندىن كېيىن، ئىككى قۇرۇلتاينىڭ ئىدارە ھەيئىتى بىر ئارىغا كېلىپ، 2003-يىلى بىر تەييارلىق كومىتېتى بىرلەشتۈرۈش قىلىندى. شۇنىڭ بىلەن 2004-يىلى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتىنىڭ رەھبەرلىرى، ۋەكىللىرى يىغىلىپ، ميۇنخېندا ئاندىن كېيىن بۈگۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋۇجۇدقا چىقتى. قۇرۇلغاندىن تارتىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دەپ دېيىلىپ كەلدىمۇ؟ ھە، 2004-يىلى شۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى بىلەن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى بىرلىشىپ، ئالغان ئىسىم ۋەكىللەرنىڭ كۆپتە. بەزىدە شەرقىي تۈركىستان قۇرۇلتىيى دەيمىز دېگەن بولدى، بەزى ئۇيغۇر قۇرۇلتىيى، ھەر خىل ئىسىمنى قىلىپ، ھەم دېموكراتىك بىر مەملىكەت، كۆپ ئاۋاز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. بولۇپمۇ بىزنىڭ قازاقىستان، قىرغىزىستاندىن كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ رولى ناھايىتى چوڭ بولدى بۇ ۋاقتىدا. چۈنكى ئۇلار ئەمدى مۇشۇ ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنىڭ ئىككىنچى قىسمى مۇشۇ يەرگە قەدەر بولىدۇ. داۋامىنى كېلەركى قىسمىدا ئاڭلىغايسىلەر.